یا لٹ ہوسی یا بھا ہوسی، بس اڄ دی رات خیمے ہن، نہ کل اے خیمہ گاہ ہوسی۔ یا لٹ ہوسی یا بھا ہوسی، بس اڄ دی رات خیمے ہن، نہ کل اے خیمہ گاہ ہوسی۔ یا لٹ ہوسی یا بھا ہوسی۔ تیݙا سر بھیݨ تہوں چمداں، زخم ہوسن ردا ہوسی۔ یا لٹ ہوسی یا بھا ہوسی، بس اڄ دی رات خیمے ہن، نہ کل اے خیمہ گاہ ہوسی۔ میکوں اڄ بادشاہ سݙ گھن، جو میݙی فوج جیندی ہے۔ میکوں اڄ بادشاہ سݙ گھن، جو میݙی فوج جیندی ہے۔ تے کل لاشاں ہوسن کنڈ تے، غریبی دی صدا ہوسی۔ یا لٹ ہوسی یا بھا ہوسی۔ ظہر ویلے پراݨی کوئی میکوں پوشاک ݙیویں چا۔ ظہر ویلے پراݨی کوئی میکوں پوشاک ݙیویں چا۔ میݙا لاشا او کڄیا راہسی، اتے خاک شفا ہوسی۔ یا لٹ ہوسی یا بھا ہوسی، بس اڄ دی رات خیمے ہن، نہ کل اے خیمہ گاہ ہوسی۔ ایں دھم دی رات تائیں بس جنازے نئیں ردائیں ہن۔ ایں دھم دی رات تائیں بس جنازے نئیں ردائیں ہن۔ جنازیں دے کفن کیتے نہ کل کوئی ردا ہوسی۔ یا لٹ ہوسی یا بھا ہوسی، بس اڄ دی رات خیمے ہن، نہ کل اے خیمہ گاہ ہوسی۔ کئی ٻچڑے اینجھے ہوسن، جنہاں کوں ماواں نہ لبھسن۔ کئی ٻچڑے اینجھے ہوسن، جنہاں کوں ماواں نہ لبھسن۔ تے پتراں کوں ڳلیندی ہوئی کوئی بے آس ماء ہوسی۔ یا لٹ ہوسی یا بھا ہوسی، بس اڄ دی رات خیمے ہن، نہ کل اے خیمہ گاہ ہوسی۔ یا لٹ ہوسی یا بھا ہوسی۔ 10ویں محرم 9 تے 10 دے درمیان دی رات ہے۔ خیمے دے وچ حضرت امام حسین علیہ السلام، بی بی زینب سلام اللہ علیہا آپس دے حال ٻیٹھے کریندن۔ اے حال امام حسین بی بی زینب کوں ݙتے۔ السلام علیکم، دلبر حسین مولائی کا چینل سبسکرائب کر لو۔ آپ کا نیاز مند وسیبی خادم دلبر مولائی۔